كابلت راديو ستوتغارت زونو راديو إيرترا أيو راديو إيرترا كل جزء قدام كاب ساعات 10 هذه كساب ساعات 10 كلته بتسعة ساعات تدخلته ميجا هرتز كابل نزدقوا كا بميتين كلتن بوانقوا تغرينيا يفنو بإنترنت زدقوا www.freisradio.de كتكاتلو يكال Freies Radio für Stuttgart, Redaktion Radio Ertra. Radio Ertra sendet jeden Samstag von 11 Uhr bis 12 Uhr auf eritrische Sprache Tigrinya. كبرى سمعتنا كم يحضركم كم يكنكم لوبي سالسان حادن طري كل تشعن اسران شدشتانيو مدبات حيزة قريبا له مدب عربي تسفاي تخلي مجمرة أرست زينا كوها أقدسن وانا ونزوركم مدبات حيزة قريبا لهم ونخد كاتاتولو بخبري إن عدمكو مجمرة أرست زينا زحزن في السامي أبدابات أبجزي تعنيدا زل هجر كبل تزاريبو يمن ني إرترا كسيسا ودي 14 عامت إرتراوي ميتو ترخيبو زينا بزرزر زحزن في السامي أب دابات كمتي ناين زحالفة 3 عامتات أبلي علي إرتراويان سدتينياتات نبرتي معسكر سدتينياتات دابات كفت سمز سنحي إيساب أو تكبرات أبزي سومنزي أبلي علي حاد إرتراوي سدتينياناي قتلت متقعتي كمز تفتسمن اتي كاب موت زدحاني إرتراوي سدتينيا كبيد محرمتي وريدو أب حكمناي إلي مهلاو منشي قبر حياواي سامراوي كابت بوتا حبيرو قداينايتي عالميناوي تكبر كاب موت زترفي إرتراوي قبر يسوس موغوس سرجنتي زتباهلي سدتينيا نباري معسكر عالم واج كوينو نابغزو بمئتاو بزعاتو كلت برت زعاتو شفاتو بطي توقعو أب كبيد كونتات مهلاوي اتي حابرتا زغلص اتوم نابغزو زعاتو مننتوم زي تفلطو شفاتو عن بركيخم برت أب منكسو بمصقع زلو گنزب يخون نبرت نكهبم محتاتهم زتقسي منشي قبر حياواي سابراوي زلن يبلين مسبولم بيمانايتي معقورتو زتركوس واطيت أسنانو لكيما بيماناي معقورتو موصان دحري موداو ميتو إلهم كم زقدفون أبتي حابريتو جيليسو وتم شفاتو ميتيو إلهم قديفومو مسكدو دمتي تخصي زسمعي نباري إتي مع عسكر أبكبت أوياتن حزنن موعلو زغلص ايتي حابريتا ايتي اغزيابير ترف زبلو إيرتراو سدتنيا هيوتو سلا زي حالفت ابزي حجي ساعات اب ريفرال هوسبيتال غوندر اب تحتي صنع حكمنا إلي مهلاويو تحبيرو اب معسكر دابات ابزي زحالفه 3 عامتات كم زع عينتناي كران برتن متقعتي شفاتو تدغاغامي غزي اب لعلي نصحان سدتنياتات إيرتراويان كفصم مصنحو زغلص ايتي منشي حبريتا هيوت ابتي معسكر ناي زركبو استات 7000 إيرتراويان سدتنياتات كاب غزيين اب غزيين نخبت حدقا يقالع بمهلاو زخف حدقا كي وردين ابز حاشي بوتا زقعدلو كنتات كساب زفتر كله حلنا زسمعو زيقا نام حبرسة عالم كترعيو لبوؤون صوعيتون اقربو كد محجون بمصوعتا زي قريبون بارو ذكر بهالوغن إيرتراويان اب اوغاندا حتى عقبا نبزح إيرتراوي بزح ازرارابي خوينو وتي ازرارابي زقبروها نناي عقبا ورقات نممزقاب ببزحي سلزرعي ايو كمون اب هاجر ግብጽ ከተማ ካይሮ ኤርትራውያን ስደተኛታት ከቢድ ግፋን በደልን ማእሰርትን ናይ ገንዘብ ክፈሉ ዝብል ምግዳድን ይወርዶም ከም ዘሎ ካብቲ ቦታ ዝተረኸበ ሓበሬታ ይገልጽ እቲ ዘሕዝንን አዘራራቢ ዝገብሮን ከዓ ናይ ስደተኛታት ወረቀት መንበሪ ሒዞም ከለው ምዃኑ እዩ ደዚ ዝተዓዘቡ ገለ ኤርትራውያን ዋናን መንግስትን ዝሰኣነ ህዝቢ ክብሉ ከለው ገሊኦም ከዓ دناتنت هاجرو كبيد واقع كخفل زي فرحة نمسلو أب هاجرون أب وزعن بتبعتن تمرتن كقال زي مخالو زحفري قا أنت زي تبعله زحزني جن كينو يركب يبلو
ኣብ ግዜ ተዓኒዳ ዘላ ሃገር ክብል ገሊጹ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ብ24 ጥሪ 2026 ዓመተ ምህረት ፈረንጂ መበል 9 ዓመት ዝኽሪ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ኣብ ዘስምዖ ብቴሌቪዥን ኢትዮጵያ ብቐጥታ ዝተፈነወ መድረኡ ኣብ ልዕሊ ኤርትራ ተሪር መጥቃዕቲ ቃላት ብምፍጻም ክሳብ ሕጂ ነተን ግዜአን ዝሓለፈን ሚግ 21 ዝዓይነተን ነፈርቲ ውግእ እትውንን ሃገር ምዃና ብምግላጽ ምንም እኳ ኤርትራ ሚግ 21 ዘይነበራን ዘይብላን እንተኾነት ነታ ዝተራቐቓ ሱ30 ዝዓይነተን ነፈርቲ ውግእ ዝዓጠቐት ሃገሩ ክደፍር ክትሓስብ ከም ዘይበላ አጠንቂቑ ኣብቲ ኣጋጣሚ ሓይልታት ኣየር ኢትዮጵያን ሕቡራት ኢማራት ዓረብን ኣብ ከተማ ቢሾፍቱ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ሱ ናይ 27-30 ካልኦት ዝማዕበላ ነፈርቲ ውግእን ዘሳተፈ ምርኢት ኣየር ኣካይዶም ይብልቲ ሓበሬታ አብይ አሕመድ ኣብ ዘስምዖ መደረ ናይ ቀረባን ናይ ርሑቕን ጸላእትና ንኢትዮጵያ ንምድኻም ምንም ስትራቴጂ ረብሓታትን ንምጉዳእን ካብ ሃብታ ንምምዝማዝን ለዝሓለፉ 100 ዓመታት ኣበርቲዖም ሰሪሖም እዮም ክብል እዩ ተዛሪቡ ሓድነትን ክብርን ሃገራዊ ረብሓን ኢትዮጵያ ንምርግጋጽ እንገብሮ ጻዕሪ ዕረፍቲ ከም ዘይንህብ ንጸላእትና ደጊመ ከረጋግጽ ፈቱ ኢሉ አብይ አሕመድ ብዛዕባ ሓድነትን ክብርን ኢትዮጵያ ንዝበሎ ግን ሁሉ ኩነታት ኢትዮጵያ ዝከታተሉ ኢትዮጵያውያንን ካልኦት ኤርትራውያንን ፖለቲካውያን ኢትዮጵያ ንኽትፈርስ ኣብ ሓደጋ ከም ዘላ እዮም ዝዛረቡ ፈተውትን ጸላእትን ክፈልጥዎ ዝደሊ ነገር እንተሃልዩ ንኢትዮጵያ ኣጠቢቕና ከም ዘይንፈልጣ እዩ ኢትዮጵያ ብቁጠባ ብታሪኽን ብዓቕምን ካብ እትፈልጥዋ ንላዕሊያ ድማ ክብል ተዛሪቡ ኢትዮጵያ ተዓቢ ዘላ ሃገር እያ ምሳሌ ህዳሴ ኣፍሪቃ እያ እቲ እንኮ ኣማራጺ ምስ ከምዚ ዓይነት ሃገር ሓቢርካ ምንባርን ምዕባይን ጥራይ እዩ ምኽንያቱ ዝኾነ ካልእ ኣማራጺ ዕንወት ጥራይ ከስዕብ ስለ ዝኽእል ክብል እዩ ኣጠንቂቑ አብይ አሕመድ ኣብ መደርኡ ንጎረቤት ሃገር ኤርትራ ብስም ከይጠቐሰ ኣብ ግዜ ተዓኒዳ ዘላ ሃገር ክብል ድማ ተወራዚዩላ እዚ ከዓ መራሕ ጉጅለ ህገረፍ አቶ ኢሳያስ አፈወርቂ ዘካይዶን ዝገብሮን ዘሎ ኣቐዲሙ እውን ንዝሃቦ ዘረባን ጸርፍን ንአብይ አሕመድ ግብረ መልሲ ኮይኑ ይረአ እቶም ኣብ ግዜ ደው ዝበልኩም ንቅድሚት ክትስጉሙ ዘይትኽእሉን ከም ሱ30 ጀት 10C ወይ ልዕሊው ምዕቡላት ነፈርቲ ውግእ ርኢኹም እንታይ እየን ኢልኩም ዝገርመኩም ግን ከዓ ክሳብ ሕጂ ምስ ሚግ 21 ዘለኹም ብተደጋጋሚ ክትሓስቡን ኢትዮጵያ ኣብ ግዜ ተደሪታ ዘላ ሃገር ከም ዘይኮነትን ክትግንዘቡን ይግባእ ድሕሪ ምባሉ ኢትዮጵያ ንርእሳ ከተሐድስ እትጽዕር ሃገር እያ ዘይናታ ዘይትምነን ናታ ዘይትህብን ብፍላጥ ይኹን ብግርህነትን ዝተዋህበ መሬት እንተሃልዩ ድማ ዘይተሓድግ እያ ኢሉ ቢቢሲ ኣብ ዙርያ እዚ ጉዳይ ዳህሳስ ብምግባርን ንሓደ 20 ዓመታት ካፕተን ሓይሊ ኣየር ኤርትራ ኮይኑ ዘገልገለን ኤርትራዊ ኣዘራሪቡ ነይሩ እቲ ካፕተን ዘረባ አብይ ብቐጥታ ንሓይሊ ኣየር ኤርትራ ዘነጻጸረ እዩ ዝብል ግምት የብለይን ምኽንያቱ ንትሕዝቶ እቲ ሓይሊ ኣየር ዝገልጽ ስለ ዘይኮነ ከም ዝበለይ ቢቢሲ ሓቢር ዘሎ ንሱ ነዚ ከብርህ እንከሎ ሚግ 21 ነፈርቲ ውግእ ብመሰረቱ ኣብ እዋን ደርጊ እየን ነይረን ድሕሪ ናጽነት ኣብ ዝተመስረተ ውልዶ ሓይሊ ኣየር ኤርትራ ዝጸንሐት ሓንቲ ሚግ 23 እያ ነይራ ካልኦት መምሃሪ ነፈርቲ ድማ ነይረን ኢሉ እቲ ስሙ ዝተዓቀብ ወይ ዘይተገልጸ ካፕተን ንሓፈሻዊ ትሕዝቶ ነፈርቲ ሓይሊ ኣየር ኤርትራ ኣመልኪቱ እቲ ካፕተን ሓይሊ ኣየር ኤርትራ ዝነበረ እቲ ሓበሬታ እንኮ ዝተመስጠረ ኣይኮነን ኤርትራ ካብ መን እንታይ ገዚኣ ማንም ሰብ ክርእዮ ዝኽእል እዩ ይብል እሞ ኣብቲ እዋን ኩናት ካብ ሩስያ ዝዓደገተን ሚግ 29 ነይረን ድሓር ካብ ዩክሬን ዝተዓደጋ ሱኸይ 27 እውን ነይረን ክብል የነጽር ኢሉ ቢቢሲ ኣብ ዝሓለፉ 3 ዓመታት ቀዳማይ ሚኒስትር አብይ ዝርከብዎም ሰበስልጣን መንግስቲ ኢትዮጵያ ላዕለዎት ወተሃደራዊ መኮንናትን ብተደጋጋሚ ነቲ ድሕሪ ናጽነት ኤርትራ ኣብ 1991 ዓመተ ምህረት ዋንነት ኣፍ ደገ ባሕሪ ዝሰኣኑሉ ዘይፍትሓዊ ክሳራ ዝበልዎ ብጽሒት ቀይሕ ባሕሪ ጥራሕ ዘይኮነ ኤርትራውን ብዘይ ኣገባብ ስለ ዝተፈለጥ ክንመልሳ ኢና ኢሎም እዮም
ተዛሪቦምን ገናውን ትዘረባ ኣይዓረፈን ከም ዕላማ ሒዞሞ ዘለውን ተደጋጋሚ ዝርአ ዘሎ ፈተነታት እዩ ነዚ ከዓ ብኣቶ ኢሳያስ አፈወርቂ ብዝኸፈተሎም መንገድን ብዝረአዮም ኩነታት ናይ ኤርትራን ድሌት ኢሳያስን ካብኡ ዘይፍለ ምዃኑን ዝብሉ ኤርትራውያን ከዓ ብዙሓት እዮም የመን ንኤርትራ ከሲሳ ሓይሊ ኣየር ኤርትራ ኣብ ማያት ቀይሕ ባሕሪ ተዋፊሮም ኣብ ልዕሊ ዝነበሩ የመናውያን ገፈፍቲ ዓሳ መጥቃዕቲ ፈጺሙ ብምባል ሃገራዊ ኮሚሽን ሰብኣዊ በሰላት የመን ብትሪ ከም ዝኾነነን ክሲ ከም ዘቕረበን ማዕከናት ዜና ናይቲ ሃገር ገሊፀን ብመሰረት እቲ ዝተዋህበ መግለጺ ኮሚሽን ኣባላት ሓይሊ ባሕሪ ኤርትራ ኣብ ልዕሊ 50 ዝኾኑ የመናውያን ገፈፍቲ ዓሳ ብዝኸፈትዎ ተኽሲ ሓደ ክቕተል እንከሎ ሓያለ ከም ዝቆሰሉ ተሓቢሩ ኤርትራ ማያዊ ግዝኣታ ብዘይ ፍቃድ ሰጊሮም ንዝኣቱ ገፈፍቲ ዓሳ ይኹኑ ካልእ የመናውያንን ዜጋታት ካልኦት ሃገራት ከም እትኣስር ዝፍለጥ ኮይኑ ኣብዚ ሕጂ ዝጥቀስ ዘሎ ጉዳይ ግን ብወገን ኤርትራ ዝተዋህበ መግለጺ የሎን እቲ ኮሚሽን እቲ መጥቃዕቲ ጥሕሰት ሃገራዊ ሕጊ ሰብኣዊ መሰላት ምዃኑ ጠቒሱ ኣብ ልዕሊ ከለላ ዝግብኦም ኣብ ዝኾነ ይኹን ተጻብኦታት ተሳትፎ ዘይብሎም ሲቪላውያን ዘነጻጸረ ምዃኑ ይኸስ ዝበለ ቢቢሲ ብተወሳኺ በቲ ዝተፈጸመ ኩነታት ሰበስልጣን ኤርትራ ብሕጋዊ መንገዲ ተሓተቲ ንኽኾኑ ብሓፈሻ ኣብ ልዕሊ ገፈፍቲ ዓሳ የመን ዝፈጸምዎ ገበናትን ግህሰት አንጻር ሰብኣውነትን ብናፃ ወገን ክምርመር እቲ ኮሚሽን ከም ዝፀውዐ ቢቢሲ ሓቢሩ ኣብዚ መወዳእታ እዋናት ግዝኣታዊ ማያት ኤርትራ ጥሒሰን ብምእታው በሓይሊ ባሕሪ ኤርትራ ናይ ዝተታሕዛ ሰለስተ መራኸብ አዘርባይጃን ጉዳይ ኣዘራራቢ ኮይኑ ምጽልሑ ይፍለጥ ምስኡ ተተሓሒዙ ኣብተን መራኸብ ዝነበሩ ዜጋታት አዘርባይጃንን ስሪላንካን ንምፍታሕ ዝግበር ዝነበረ ጻዕሪ እውን ይዝከር እዩ ኣብ መንጎ ሰበስልጣን መንግስቲ ኤርትራን አዘርባይጃንን ድሕሪ ዝተገብረ ነዊሕ ዝርርብ ዝበለ ቢቢሲ ኣብ ዝሓለፈ ዓመት መጋቢት እቶም 18 አዘርባይጃውያን ስዒቡ ውን እቶም ተሪፎም ዝነበሩ 6 ስሪላንካውያን ተለቂቆም ናብ ዓዶም ከም ዝተመልሱ ተገሊጹ ምንባሩ ዝዝከር እዩ ብወገን ምምሕዳር ጉጅለ ህግደፍ ብዛዕባ እዘን መራኽብ ኮነ ምስአን ዝተኣሳሰሩ ሰባት ዝሃቦ መግለጺ የሎን እዚ ከዓ ቀንዲ መለለይ ናይ ጉጅለ ህግደፍ እዩ ወዲ 14 ዓመት ኤርትራዊ መይቱ ተረኺቡ ኣብ ጀርመን ሓደ ኤርትራዊ ምዃኑ ዝተሓበረ መንእሰይ መይቱ ከም ዝተረኽበ ማዕከናት ዜና ጀርመን ሓቢረን ሬሳ ናይቲ ወዲ 14 ዓመት ኣብ ከባቢ ከተማ ዶርማኸን ብሓለፍቲ መንገዲ ከም ዝተረኽበ ቪዲአር ወይ ከዓ WDR ዝተባህለ ብእንግሊሽ ማለት ዝተባህለ ፍሉጥ ማዕከን ዜና ሓቢሩ ፖሊስ ከም ዝሓበሮ እቲ ወዲ 14 ዓመት ካብ ኤርትራ ዝመፀ እዩ ይብል እቲ ጸብጻብ ስድራ ቤቱ ብዛዕባ ሞቱ ፈሊጦም ከም ዘለውን ሓያለ ማዕከናት ዜናታ ዜና ናይ ጀርመን ይገልጽ ኣለዋ ኣኽበርቲ ሕጊ ከም ዝብልዎ እቲ ዮሴፍ ዝተባህለ ኮተቴ መንእሰይ ዝኾነ ገበናዊ ድሕሪ ባይታ ከም ዘይነበሮን ኣብ ዝተፈላለዩ ናይ ስፖርት ክለባት ዝሳተፍ ከም ዝነበረን ተገሊጹ ኣብ ኣካላቱ ምልክታት ማህረምቲ ከም ዝጸንሖ ዝጠቐሰ ፖሊስ ብጭካኔ ተቐቲሉ ክኸውን ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ ሓበሬታ ንዝህቡ 5,000 ዩሮ ጉንዖ ክህቡ ምዃኖም ኣኽበርቲ ሕጊ እቲ ከባቢ ቃል ሂቦም ይብልቲ ሓበሬታ መርትዖታትን ኣመታትን ብቐጻሊ ይግምገም እኳ እንተሎ ይምርመር ኣብዚ እዋን እዚ ናብ ከቢድ ገበን ዝኣንፈተዩ ይብል ብኣኽበርቲ ሕግን ፖሊስን ዝወፀ ሓበሬታዊ መግለጺ ዛጊት ኣብ ቀይዲ ዝኣተወ ጡርጡር ከም ዘየለውን እቶም ሰብ መዝሓቢሮም ኣለዉ ሬሳ ናይቲ መንእሰይ ኣብ ከባቢ ዶርማኸን ሃከንብሮይሽ ኣብ ዝርከብ ቀላይ ከም ዝጸንሐዩ ተገሊጹ ናብቲ ቦታ ዝበጽሑ ሓካይም ህጹጽ ረድኤት ሓደጋ ብኡ ንብኡ እዮም ሞቱ ኣረጋጊጾም እቲ ኣብ ከባቢ 2018 ዓመተ ምህረት ፈረንጂ ምስ ስድራ ቤቱ ካብ ኤርትራ ከም ዝመፀ ዝሕበር ዘሎ ግዳይ ኣብ መንግስታዊ መንበሪ ገዛ ሶሻል ቦኑ ሃውስ ማለት ገዛ ክነብር ዝጸንሐ ምዃኑ ተጠቒሱ ንወላዲቱ ከም ዘዛረበ ዝሓበረ ማዕከን ዜና ቢልድ ብወገኑ ብረቡዕ ናብ ተኽሲ ክለብ ምስ ከደ ከም ዘይተመልሰ የመልክት ትማሊ ለይቲ ዩኒፎርሙ ክዕቅን ናብ ክለብ ተኽሲ ክኸይድ ከም ዝነበሮ ነጊርኒ ድሕሪ ገለ ሰዓታት ስለ ዘይተመልሰ ክሻቐል ስለ ዝጀመርኩ ክረኽቦ ፈቲነ ግና ኣይከኣልኩን ክትብል እታ ኣደ ንቢልዲ ተዛሪባ ይብልቲ ሓበሬታ ወላዲት ግዳይ ሞት ዝኾነ ዮሴፍ ናብቲ ክለብ ብምድዋል
دهاي كتحتت مسفتنت حلافين ايت بوتا كرخبو مدب كم زي نبرميو حبيري بلتي حابريتا كبرات سمعتي اتي زينا ابدي تقالل كابز من بقصال اب كونتات ناي جبصي كمي كم زلو زحبر كاني هلو كونتات بقالهم كم زي سعب يبلو انا هجيب زعبان ايزي جبصي خزارب دليل لهم ما برهاوي اوكي برا افكار هلا انا اب جبصي دلهم اوكي انت يغوانيفكم لام حاول هو اب جبصي مع بالحوي ببزحي قفاتات ببزحي حماق نغرات بفلاي اب دك انستي زورد دلو اب دك انستي حواتنا بتعم دسكاك نغاري سبكاب غزو كوت زي كلولو غيزينا بصحنا دلنا رديهاني دارغا هجي ورح غيرلو مع بالحوي ولا اديتات ولا نقول اخا بان ختمصالو زي تخيل غيزينا دلنا هجي بتعم تافافي زلنا وكنتاسي بتعم كمزي هتص رديت زدلنا اوانينا دلنا نحنا ناي غنزب ايكونان حاجز ندلنا نحنا دمص زخوننا سبات ندلنا مع بالحوي بتعم حما دكنشتينا تتحيزن ادد حما نغراتي زوردن دلو دسك حكه نغراتي رديهاني مع بالحوي سلازي ازي قسم قفاديو انتي بحصرسي اب ايرتراوያን ጥራሕ ዲ ወላ ካልኦት አፍሪካን ሃገራት اب ايرتراوያን بفلا اب ايرتراوያን اب ካልኦት ብዙሕ ከምዚ ደስካ ሓካ ነገር ኢና ይንፈልጥና بفلا اب ايرتراوያን بتعم ገኒኑ بتعم حما አሎ بتعم ታዩ ትመበገሲ ወላ ሓንቲ ክርዳካ ዘይክእል ነገሪ በቃ ከም አዴታት ሕጃ አደ ክልተ ቆልዑ ገለ አደ ሰለስተ ቆልዑ ትተሓዝሞ ደቃ ገዲፋ በቃ ነትዮም ደቃ ክትብል ገንዘብ አፍቲ መጀመርታ ጊዜ ዝነበረ ማለት ገንዘብ ተኸፍል ብድሕሪኡ ሳትወጽ ሕጅቡ ሳዕሪሩ በቃ ለሚዶም አፍቲ ቀንደ ዓጎዛ ከይበጽሐ ከለኻ ገንዘብ ክፈል በቃ አደዳ ማህረምትን አደዳ حማቅ በቃ ደስካ ሓካ ነገራት ይኻትሪ ማዕበል ሓወይ ረዲኻኒ بتعمي كمتن لعلى حما لنا بتعمي سبدلنا اولنا ገንዘብ ጋር ክንደይ ትሕተቱ ኣለኹም ወረቐት ሃሊካ ኸዘና የኔሲአር ወረቐት ሃሊኩም ولا ወረቐት ሃለኻ ናይ የኔሲአር ሃለኻ ኢጋማ ሃለኻ ወላ ሓደ ነገር ከምኡ ዝበሃል ኣይግድሶምኒ ወረቐት ምስ ወረቐት ካይም ደወስድኻ ولا ኤርትራዊ ተኾንካሲ ولا ኢጋማ ሃለኻ ኢጋማሲ ولا ኢጋማ ሃለኻ ወላ ወረቐት ሃለኻ ናይ የኔሲአር ዘይብሉ ሰብ የለን ኢጋማ ዳርጋ መብዛሕቱ ሰብ ኣለዎ بس ولا حنتي تريهم يمنتو لها يلا دي بتريا كل زربا يبلان ولا حنت خستي بلان صاب ابانا ناب سوداناوያን ناب كلتي كم زبرت عيجين ناب ايرتراوያን مور كم زهدوني زي نغرز حقري يا هو اب ايرتراوያን بتعم مور خستي الله ايرتراوያን حقي ندكنش انت يدرعور دكنيستيو بزح نغرات يو دكنيستيو مو خال على 2 ور 3 ور هي زلو دكنيستيو تراي كدمي دكنيستيو تراي وسدون قالين كم زحمق نغرا زوردن سبات الله رديهاني كلن كولا انت ديبلنا تنزبزها اب حما نغر زوردني رديهاني دهري تطريزن كا عدن خدا مالتي رديهاني هجي بفلا دكنيستيو سي نيريو نوح غيري بدكنيستيو ابدكنيستيو ايرتراوያን كمان كبت ክርስቲያን ወጽየን ጽበይወን እንዳሰገዳ ሰለያ ጽበይወን ተጸበየም ገፎን በቃ በጣም አብደቅንስቴ ፍላይ በጣም አስተይኔሩ ብዙሆነ በጣም ህጅኻ ዝገደደ ዝወርሒ ዝገደደ ህጂ ብትወጻይ ትኽልና እንደገ ወላ ሓንቲ ኢኻ ክትገብር ዘይትኽእል تعبتكم لا مخمي يكون ولا ሓንቲ ኢኻ ክትገብር ዘይትኽእል ማዕበል ሓወይ I don't know انا ولا ሓንቲ ክርዳእኒ ከይኒ زخف زسكحك احنا غير يزلو هجي بطعمي بقى ابز هجي غيزاسي دمص زخوننا سب زخوننا هنا ندلدلنا مع بالحوي كنده سغاب كنده ገንዘብ تحتتو እንደحتت تحيزكم بدولار لا هجي بدولار يكون بزنا يزعدي تገንዘብ تحتتو بزنا يزعدي ولا بزنا يزعدي يكون بر كبيدي نعها اب افريكا خوين كمو ابز بحولا اندانبركا بطعمي يخبي كسرحي تخيلنها اتي اتصبي حولا جزا خراي كتكفل تخون 3000 خاتخفل اتيا حولها 4000 قالنيات شرف دلت يا $100 ولا حنت بطعم يخبيت هذا 5000 نحري لو مخا خابي خاتم صالو محرمت الوديو يس الله كل ነገር አለ زي حبا ነገር ማለትي كل ነገር አለ እስኪ ካብ ግብጽ አትለይሲ ሰላም ኣብ ግብጽ ስንታይ ይጓኒፉ ዘሎ ኣብ ግብጽ ዳርጋ ነዊሕ እንዲገሩ ካብ ጅምር ዝኾነታት ዚ ድሕሪ 2019 ኣይ ዕረፈን أجيكن أبزي عامة زي فلاي بتاعمي أزيو سعق قفان
وخا حتى نايتي تقلقال ناي نسار زي ما ملاس تقلالا مالتي توتال يلا نابنت أو عقد تبيت صحبة نسار إرتراويان 4 و 5 يوسد قاول معلي أو يوسدني حجي زيادة في الطور حليف الله بوحد مالتي ولا أتي إقامة ناي بحاجة نايتي حقنا يتعدى تخطي لزخير زول خي ترفه مالتي تناي مودعتا ورقتنا نسار ناي رسالة المنزوه بكا بلو ورقتي مالتي حجي تبلو كا إقامة غورن لكاي إقامة خا غيرنا حجي إقامة عند هرتوسيها ود تعدي بكا لك عندهم زيغاتا توسيها الله خنا يتعد نبارنت مالتي حجي ازي حيسكا خلها دك انستيو ببزح يم زغوف نير ما بزح حلف وارح تغفيفن بلو زلوان هنا قلعز قدفا بكا معداغا لن وصاس ميزا 50 نابشو بزلو موبايل يبلن بطاقه يبلن اب غزا يالو لك حشكالم تخيدنا في بيت مأسرتي اي قبلاغان اقبان مالتي عدل تغيرن 7,000 10,000 يخفلون تعي تخوين تزخفلكها يوصالكا اندحر دا عدل تزيغركها اهاب كان يلو حدكا مالتي بوغيرا دقن غديفنس تطرزالو ابزي عد مالتي كم بحدش دحر 6 ورح دحر 8 ورحي زمصاون الله انا خبي ايرترا مالتي كم بحدش منياتو دقن غديفن كده ولا قلع حس الله كانوا ايقبلو خان مالتي حجي ازي حليفو بدقنس يصنيحو حجخا حفشاوي ناب دق تبعتيو دكانات معصاو دبار برت خوينكا وصينا وسلو اندخداون تتليكا خداون تاتصعاني خيد تقلالا مسرح خليومو اب ازي خبيد مالتي حجي اب غدناتات غبسي توريلو زنقاساس ايرتراوي يلن دارغا سلساي سومن فجلا زنقاساس ايرتراوي يلن مالتي كبابي 400 تزيو وحيدهم مالتي تأثيرهم مالو زحلف غزي كبابي 9 غلاتي مالو ايرترا يلمنا ستيل عين فرم لم زابي ونالو حجي بزح قفعتات كيدافت بيت ما اسرتون افت بيت ما اسرت نختحدر 200 باوند بزناي زعدي خاتغفل تمنتم كابو 200 يبقى افت اسر بيت نختحدرون 200 يبقى خاتحدر تزي كفيل كها تصفع لا تصفعها بزح قفعتات بصحكا مالتي تندقرسيوم كم بزح قفعتات يدبصعنا افت اسر بيت حجي ابز حجي ساعات كان انت يمصيو مالو معات سبي خاب كامبالا كاب سودان مصي دولو مالتي حجي انت يوم غيرم دلو نفس وقف تخاراي غزا إقامة بلو ورقات كهلو الله إذا مستوانا غزا كونتاكت هنجبرينا وانا غزا نزل بحر انت زي فليت كنا 10,000 مصعاتي نخندي عامت ما أسرتي لهم مالو حجي بزن دحرتو مجمع من اسيلك اخماي يخفسس نليبيا زخيد من السودان زخيد مخنياتو وانا غزا دحرتو سيو اب غدنا خنبراي كلمي سب مالتي اب غدنا خ نعاوم يحطام الله حجي تسبا غوغو زخف سلازبله كمي غير نغدام وصلناي كمي غيرنا بقى وصلناي بقى حجي كتوصل دحرتو خوينكا خا منالبات زعدي حقي نايونسار ويكا تقبيله انا بيرات نازل لابزي نحنا خا نوصل دحرتو خوينا ولا شانطه خا توصلون قرب عدلكو وهبك الله كم تيل كم درو ببز رخوبنا بقلفي اندانطلطل كان ودي اندكنسيخا انداغافعخا نمكاي انداصعنكا بقى سبكم تراي فلتني زمدر مالتي كومسي قفع تراي فلتني انداصفعخا اتي قاما زل علن تلكاي صبرو تي قاما صبرو تورقتا قدو على لا بيلم عخاشو تايبلخ اندابر رخيبه ستر رخيبه بلخ بقى كستر رخيبه سخير بلخ ني حشيش بلخ زي اللي يتقونخا مالتي افتل عروي اكل مش بصحخا انا حقاوي اقامه لن بلو علن تلكا اندابر صنحنا بلو ገንዘብ ተዘይብ ልዕኻ ገንዘብ ኣብ ልዕኻ ኣይተወፅን ሕጂ 15 ሺህ ገይሮም ኣለዉ ሕጂ ሰዓዚ ንሓደ ሰብ ሕጂ ብጣዕሚ ኣብ ከቢድ ጉዳይ ኣሎ ማለት እዩ ምክንያቱ ኣብ ካልእ ሃገራትስ ድምፂ ኮይንካዮም ገለ ኮይንካዮም ዝተፈላለዩ ነገር ፍታሕ ተምፅእ ናይ ገንዘብ ፀገም ናይ ገለ ናይ ጥምየት ናይ ዝተፈላለዩ እዚ ግን ናይ ምጥፋእ ኮይኑ በቃ ኣብዚ ዘሎ ስደተኛ ልዕሊ 100 ገለ ሽሕ ክኸውን ተዘይተጋገ ምክንያቱ ስጋብ 2019 67 شهر نيرو حجي مسنا كامبالا مسنا إثيوبيا بمولوت منسي أبزي دولة زي العلميتين قالن شح حزبي نابي يتصدف حجي كورات سمعتنا باريكم زي سمعكم ايو كونتات ناي جبسي كايرو بتقلا اب كله ايرتراوي ناي بعل دوات اب اثيوبيا زلون اب تزخف زحام او كونتات زلو بزخونه زي كاب ناي والتا هاجر معبل كفلاي وانا دغافن بزعبا زخسمع زي دل زنبرن ايرترا مساعته وغن حلنو قسقيسو
ብዛዕባ ስደተኛታት ኤርትራውያን ኣተኪሩ ይሰርሓሎ ኣብቲ ናቱ ዌብሳይት ኣቲኹም ካብቲ ናቱ ዩቱበር ኣብኡ ኣቲኹም ስምዕዎ ብሓቂ ቅዱስ ስራሓት ዝሰርሕ ዘሎ ማለት እዩ እሞ በዚ ግን ነዞም ስደተኛታት ኤርትራውያን እዚ ሳዕብየን እንዲሁ ጠንቂ እቲ ጉጅለ ህግደፍ ምዃኑ ርዱእ እዩ ይኹን እምበር ነዚኦም እውን ኣብ ስደት ንዘለዉ ኣብ ዝኾነ ይኹን ሓደጋታትን ፀገማትን ንዘጋጥሙ ዘሎ ኤርትራውያን ዝኾነ ኤርትራዊ ክትተሓባበር እቲ ፀዋዒት እዚ ኢሎም ኣለዉ ስለዚ እዚ እቲ መልእኽቲ ተሓላሊፉሉ نتحمونا عدنا من نفدي نتحمونا عدنا من نفدي قبوت ميزانا من دم شعب الستي لفك حزيتو أسك فقاتتي تاريخ داقم هلا سرد ولا فتي من دي تأمنونا سلوك الألبابنا من دي تأمنونا سلوك الألبابنا حنا وريتريا فانتو يتلاشامنا للدهر ولا توقل قدامنا واسرارنا وهبت قلنا هلا مشهدانا كبرى سمعتنا موسيقى هنقصلنا قداسنا هاجران ساتيو بزخنا جن بخال وجن كا أب أمريكا مينيسوتا انتاي كايت إيرتراويان كا بزعبو انتاي بلو زي بوغن معبل كفلاي سمعنايو زقربو زلو بتحد وغن كا تولد ولا جبريل ناي بويس امريكا زنبره حجيناتو ناي ويب سايت ولا ناي يوتيوب مرخب يغيروا مالتيو مس اكيل استباحله زي غورو زرباتات ما نسمعيو تي انتاي كبليهم بحوار مينيابوليسين سينت بولن جن كندتي يابتعبا كتما مينيابوليس مخاني تزكايا زلو حساب طفئاتن بدأاتن موتن زاس عابه تقاوم سلفمو اسكو زلك حدش نجر كمي ثانك يو تولد ويل او كريتين ديو درجا حزبسي ناي بحكي بمجلسي قالات يحصل كانت تسنلو نختمس جنو بزي تحتي 20 كلتن 20 حمشتن 20 تشعتن ديجري زخونه قري زحري كتكت زبل ويزن مولو معالتي مولو ليتي مونس همونات غربابتنا تتنكفلنا الكا سلامه وسلفي بحق زي عندي مجلسي قالات تسنلو خويني زسمعك وتوم زهرمو زئسرو زقتلو زلو او كنت تسدتنيا وننتخونه وتوم دكا عادي تصعدو علسي ولا حنت زيتن كفوم نعوم قداي تصعديهم اجينو كل نغير ريخا حدث بوليتيكايو قال بقالات بوليتيكالو كعتيك حسب كورا سمعتنا امباري زي تولد ولا جبريل غازيتانيا دكتور تولد ولا جبريل كم تقول لنا فولتو ابوش امريكا احد فلوت كابتن غازيتانيا جن وانا خا صقعي ناي غجل هغدفن تحبابرنا غجل هغدف كوينو بزعبا سدتنياتات ناي ايرتراويانن صقم هاجر ايرتران صقم ايرتراويانن تزاريبون العلونا يفلطني ازي صبقيو اوكي يخون بزعبا زي كله كنتات مبالو كوينو جن ابزي خلتيوم سمعوهم غوربا بتنا ايترب سبعاونت يو او زلو امريكاويان صعدو يخونو صلمتي امريكاويان مالتيو بزي ناي ترامبي اوافير وزلو سدتنياتات ناي زي حقاويان سدتنياتات تن ولا بخالوتن الو زصاريو زلو مس ورقوتهم مس كل نغروم يمتي دفعتات تخلو سمعو مالتيو بزخونه خوينو جن ابزي بزعبا زي داي كونتات فلط امو اتوم امريكاويان اب مينيسوتا زلو ني غوربابتنا يتربشلنا بمبال كبيد واغا زخف مهلاوم مينوس 29 ديجري سنتيغريد زلو قري سلاماو سلفتات اكايدومي زبل زلو ازي صبويو كوينو جن بزي ناي بعل كايرو نسمعو زلنا اب ناي بعل دابات نسمعو زلنا علتاوي حابرتايو بعابيو خا اوشتي ايرترا زلو حزبي اوشتي ايرترا زلو حزبي افوت عابيسو نعمتات تأثيرهم سدرا بيتات طفيهم من إسيكا متنفسس إنو خاب حاجر تسدقن إزيهم كلتيهم إرتاويان بزعبيهم تزاريهم يفلطنيهم حاد خابهم عد خوديهم كلهم عد ريهم إيهم تولد جبريل عد آتيو أبناء فلفل مرارا زلو صبودون تايدس آبدو سكبل تزي كوينو زلو شجرنا إرتاوان تزاري بيفلطني أكيد لو حدا أكل ناتويو وأنا ناي تسرعات مستسرعات زلو معبل كفلاي كا أكلناتهم زنبرة جن حلنا غيرو إزي زك على حزلو مالتي سلازي زياتهم أبتي زنبرلو زلو هاجر كي ترفه نعم مسيلهم نخودون تبعتن حيل كمان أي حاضن زغانة خوينو نقصل نسمع أيو دحان
ወፅናሕኩ ካ ተዛሪብካ ብፍላይ እቶም ፃዓዱሲ ኣጋይሽና እዮም ጎረባብትና እዮም ካብ ማንም ናብዚ ዓዲ ዝመፅእ ስደተኛታት ሳቶም እውን ደቂ ዓዲ ዝኾኑሉ ግዜ እዩ ክመፅእ እዩ ብዝብል እቶም ፃዓዱ ኣብ ቅድሚ ተሰሊፎም ክሳብ መስዋዕቲ በሎ ክሳብ ሂወቶም ዘጥፍኡሉ ኩነታት ኢኻ ትርኢ እኳ ደኣስ እቲ ካልእ ሕብሪ ዝመስል እቲ ኣብ ስግኣት ዘሎ ካልእ ሕብሪ ኣብቲ ሰልፊ ብዙሕ ዘይትሪእየሉ ነገራት እዩ ዘሎ ባዕልኻ ዝቀረፅካዮ ቪድዮ እውን ነይሩ ብዓርቢ ዝፈነኻዮ ግፍሕ ዝበለ ኣብዚ እውን ሽር ገብሮ ክፍትን እየ እንድሕሪ ረኺበዮ ፅቡቅ ገይረ እንታይ ኢኻ ርኢኻ ስለምንታይ እቲ ካልእ ህዝቢ ኸ ስለምንታይ እዩ ዘይወፅእ ካልእ ሕብሪ ማለት እዩ هو أزيا نخاي حسو دكتور تولجي أنا ون أبتفل أماس أبروغرامي تزاري بلونا عربي على تسران سلستان حيال زخونة سلامة وسلفي أنصار زيز قبر زلو حدنا يسدتنيا تاتالو قال لكم حبار حبيرة كم نفسي جن كخيدي وي كخيد نايم بال مدب أين برنا حق حيش ده حرق نتا على تسران سلستان أسرحنا نيرنا أسرح كله تنزبز حتصعدو تصعدو خناسان تنزبز حتصعدو ساعات حدم فرقان مسكونه كاب سرح كوصا جميران كخيدي اندابلا حجي هو اذا انس صعدين دك عدين بروفيشنال سرح زلوونين انت دان كنكيدنا الى مخا اخذولوسي كم حد سدتنيا ኤርትራዊ አሜሪካዊ ዜጋ በተሐደ ስደተኛ በተሐደ ሸነኽ ድማኒ ከም አሜሪካዊ እቲ ዜግነቶም ሂቦምካ መሰል ኣለካ ሕጋዊ ብዝኾነ መገዲ ስምዒታትካ ናይ ምግላፅ መሰል ኣለካ ካበሉ ዋእዚ መሰል እዚ ሲ ምስቶም ደቂ ዓዲ ኮይነ ዘይጥቀመሉ ላስ ናብኡ ከይድ ከለኹ እምበር ክቡራት ሰማዕቲ ሕቶ ናይ ተወልደ ወልደ ገብርኤል ሰሚዕኹም ማለት እዩ ስለምንታይ እቶም ወፃእተኛት ስለምንታይ ነብሱ ስለምንታይ ህዝቢ ኤርትራ እንዳጠፈአ ኸ ዘይንዛረብ ኢሉ ግን አልዒሉ ኣይፈልጥን ተወልደ ወልደ ገብርኤል ዶክተር ተወልደ ማለት እዩ ኣኪል እውን እንተኮይኑ ብዚኣ ሓቂ ተዛሪቡ ማለት ሲ እንታይ እዩ ሕልኑ ቆስቂስዎ እዚአን እኳ እንዳወፃስ ኣነ ኸደኣ ኢሉ ከይዱ ኣብቲ ሰላማዊ ሰልፊ ተሳቲፉ ነቲ ዝነበረ ኩነታት ከዓ ከም ሪፖርት ከም ፀብፃባት ሓቢሩ ማለት እዩ እዚ ኦኬ ፅቡቅ እቲ ዘሎ ኩነታት ከመይ ከይድ ኣሎ ኮይኑ ግን ኤርትራዊ እንዳጠፈአ እንዳፀነተን እዞም ኤርትራውያን ኣብኡ ዘለውን ኣለዉ እየመ ብዛዕባኦም እውን ዝመፁ ዝብሎ ነገር ኩሉ እዩ ግን ሃገረ ኤርትራ እንዳዓነወት ህዝቢ ኤርትራ ከዓ እንዳተገፍዐን እንዳጨነወን እንዳተቐጥቀጠን ኣብ ቤት ማእሰርቲ ጨኑ ዘሎ ሃለዋቱ ዘይፍለጥ ተጋዲሎም ዘጋደሉ መራሕቲ ሃይማኖት ኣቦታት ኣዴታት ኣብ መድፈና ጠፊኦም ኣበየለው ዘይፍለጡሉ መቃብሮም ኣስከሬኖም ሬሶም ከይርከብ እኳስ ኣብ ንዝሞቱ እውን ኣብ ዘይርከብ ጎዳጉድን በረኻታትን ኣብ ዘይርከብ ስንጭሮ ትዝኸፍአ ከዓ ኣብ ገምገም ሩባታት ውሕጅ ክወስዶ እሞ ፋሕ ብትን ክብል ተዓቲ ዕፅምቲ ከይርከብ ዝገብር ዘሎ ጉጅለ እዚ ተወልደ ወልደ ገብርኤል ይኹን ኣኪላ ኣፀቢኦም ፈልጢኦም ብዛዕባ እዚ ግን ሕልና ማዓስዮም ሕልና ዝገብሩ ማዓስዮም ብዛዕባ ዝዛረቡ ማዓስዮም ከም ማዕበል ክፍላይ ዝኾኑ ክሳብ ማዓስዮም ሕልሎም እዚ ግን ንዕኦም ጥራሕ ዝምልከት ኣይኮነን ኣብ ከባቢና ዘለኹም ኤርትራውያን እውን ደገፍቲ ናይቲ ጉጅለ ብምዃን ቀዳምነት ኣብ ገዛኹም ኣጥቂጥኩም ዘለኹም ከዓ ተወሳኺ ሃገረ ኤርትራን ህዝቢ ኤርትራን እንዳጠፈ እሞ ብዳሓን ብዛዕባ ሚኒሶታ ንዛረብ ስለ ዘለና ኣብዚ ኣተኪሮም እቲ ዝሃብዎ ማለት እዩ ፅቡቅ ሕልንኡ ቆጥቂስዎ ሳላተን መሳርሕቱ ገገዲፈንኦ ምስከዳ ጠሚተንኦ ንኾና ከቋናጅው ንኾን ብዝኾነ ኮይኑ ድሓን ንሱ ንግደፎ እኾና ምባል ገዲፍና ከምታ ዝበለታ ድሓን ውሰዳ ከምታ ዝበለታ ዋ ክብል ሕልና ቆጥቂሱ ሰብ ሕልና ኣለዎ እንዲሁ ሕልና ተዘይቀቲሉ ብዝኾነ ግን ንዓ ቀጥቂሳቶ ከይዱ ሕጂ ቀፂልና ንስማዕ ብዙሓት ወፃእተኛታት ወይ ኣሕዋትና ክረክበ ኢለ ሓስብ ነይረ تزحزنك أنا جرجن كم زبل كايو أبتي فيديو كم زلو 8 مئتاويت بزي مجنان 8 مئتاويت ساعدوا أمريكاويان زوحدوا دما سلمت أمريكاويان قرب صومالياويان نيروم سبانيش نيران تيبيتيان نيروم كابتمين تي سلام هرسلف زنبرو كاب مترو دوم زبهار ويس بانك ستاديوم أتحيسكا سقعبت مود دعتو أبدي أخبر أزلي أبدي خونتات زي حجي برقص أبزي كمزي زبهال حفشاو نزخيد ولا كله إيرتراوي ولا تي دلاي فتح زبهال وحدات
قالت ساتوف يوم أبكم زيتات نزجبر بس حقد تساتف النتونيلن بزخون خوين جن أبو خيرو زي أبو زلو كل ما يمحجت سلمن تاي تقلقلت أجمعت نيرو أي مهنا تعين بالله سن بالله ونزجات أجمعتون سلو زلو منيعتو توم بوليس نزلوا زي بقولون كبير نجارات سلزجات سلزنجار زلوون أبتي ناي زيناتون تري خامالتيو تزجبر نبرقف عن بدلاتن نزفن تيشم يوم قرات إن تواجه مكفل على النايلوم أتوم أمريكاويان كند سبات يوم واجه خفيلهم كند سدتنياتات قرابتنان سبعتن يوم سبعة وحلنا زجبرو إزي إرتاويان زي أتوم كا أكيلة تدفي خيدو نزل سبت زكهب كيلو صبوي جن ني إرتاويان كوب خجبر كا تسفن جبر وتارجت فيلد نقومت مالتها نقول ندما بكل شيء نخنيو كاوشاف ناوشاف درجة بإجري كيدية أبزي تسدتني أنا من تاي وتن قداي وخنسو قداي ناتو تزي كونه دم قداي نكارو حواتو دكعدو محازتو مسارحتو مسالتو اللي كخون زقبو زحزر نجار كل يمسن سو نفسه كفسب جلتنت كسمو عقبو معناته سي حسب نبكار كاين في دمبر بزعبه ديمقراطي بزعبه مسل بزعبه معرنت بزعبه فتحي كزارب ندحر كوينا انا كم سب نتو مسلات نتي ديمقراطي نتي فتح زبلو اكسرسايز كغبرو لاني نخالوت كتوصلو نخالوت كتصرفلو يكونن مسل ديمقراطي فتحي ختمصن زلكا نزز توهبك مسل تطقيمكا ولا سخا زيغنت هالوكا زيغنت هالكا اوف كورس كندي جن افغغزኦም نطبقا نمنغستي $1 كفيلهم حقاوي ويكا زيغنت زي وسدو زي رخبو ورقت زي بلوم بسكفتا زنبرو دماني ماليا زي بلوم إرتراويان حواتنا لو إن برسل نفلتهم سبات هالو حجيت دمتغا سمع زتبهالا قبنينيا نحكوين زهدن زلو قبنينيا ناي محاز ملوء مسألة لهم قبنينيا نمحاز تحبابرو أو زبهالو لساعات كتتحبابر عليكا ناي منبر فقاد هيبومو ويكا ورك بيرميت هيبومو ناي صح فقاد مالتي بسلام كبروم حاليو حقوما ماليو زسرح جن بزا خمسة عينت مالكع سبيزان مقبال زي شقرارلو دقز وصلو زي شقرارلو خناتا تابزلو ولو اوان مستوم كالو تحويسكا دمتخا ناي مسمع دمتخا ناي مهاب قديتا عليكا قبا عليكا موزي اسي دارقانو خلو كبير خيلي تي بمولو سدتني اوكي كرات سمعتي ردي ارترا ابزي اكيل زاربو زلو او مثل سلازلكا ديمقراطياو مسلات تتقيمكا عجب كتكل عليكا الو صبو زربا ايو صبو زربا ارتراويان احواتناون بدلات አለው አብገዛ ተዓጤ ማስፈዛ ገውሪ ተአሉን ስለዚህ ከም ሰባት ክራአያሎም መሰሎም ክሕሎ ይብላሉ ጽቡ እዩ እዚ ተበጉሶ ማለት እዩ እዚ ግን ንወጻዕተኛታት ንመንግስት አሜሪካ ምጥማት ጥራሕ ዘይኮነ ነቲ ቀንድን ጠንቅን ዝኾነ ጉጅለ ህግደፍ ዓገብ ክብል ይግብኦ ዓገብ ክብሉ ኣለዎም እዚ ሳዕቤን እዩ ነቲ ሳዕቤን ተኻላኸሎ ነቲ ሳዕቤን ሕማቅ ካብ ዝኸፍ ከይኸይድ ከዓ ተማጎቶ ጽቡቕ ديمقراطياو مثل ابي ارترا ديمقراطي مثل سينو ابي ارترا زولو كاب ناب نخيد منقسقس ورقت نغاش بار كامبر ناب كل ارترا زي خيد ناب زوبا دودي نبزح جبا صاو قدحن بول نعسب قصقا تخيدكا ويدا عدقي حقصقا تخيدكا ازي منقسقس نغاش بار كامبر ناب زغصو زين بغزا عدو ارتراوي اذا خاطبيهم فلطوهم بزعبا زغن تزاريو ما فلطونيهم بزعبا زخا بچو قايبلم حجيون اندحر كوينو ስለዚህ ህዝቢ ኤርትራ ኣብ ጸልማት ትነብራሎ ብዛዕባ እዚ ዓመታት ሓሊፉ ሪኦም አጥቂጦም ዘለው ነዚ ትራምፕ ልፍንቲ ክገብር ዘሎ ኢሳያስ እንዲሁ ንኢሳያስ አይተንክፎ ክብሉ ግን ይወፁ ንህዝቢ ኤርትራ ዘጽንዝን ዝብድልን ዘሎ ጉጅለ ግን አይዛረብሉን ብዙሆነ ሆይኑ ንቀጽል ወጻተኛ በፍላይ ወድ ምስራቅ አፍሪካ ወይ ኢስት አፍሪካ ዝበሃል ኣብዚ ከምዚ ዓይነት ድፍር ኢሉ ክወፅእ ዘይምኽኣሉ ቁሩብ ክንቀፋለዎ ነፍሱስ ቁሩብ ኣስሓቆ ክንገብር ኣለና ይዝብል እንታይ ተጸገም ግን ንዓይ ሶሪ ተሓዘለ ኣብዚኣ ከይኑ ሓልካ እምበርተወ ኣብዚ ከምዚኢታት ምኻድ ከም ዓሻ ከም ጽሉል ከም ገበነኛ ወይ ኣብዘይ ውራይካ ጌርካ ግለጽ እቲ ብድሕሪት ኮንካ ኣብ ገዛ ኮንካ እንታይ ኣሎ ሓድሽ ነገር ገለ ምባል ድማ ከምዚ ጎራሕ ለባም
كل ነገር ስኻ ትፈልጥ እዞም ዝሞቱ ዘለውስ ደቂ ሃገር እዮም ደቂ ዜጋ እዮም ነንቶም ኣሕዋትና ማለት እዩ ኩሉ እቲ ኤርትራዊ ዘብኡ ስደተኛ ዋላ ኢትዮጵያውያን ሃሉ ገላ ሃሉ ነቲ ኤርትራውን ነቲ ሶማልን ነቲ ኢትዮጵያውን ብዘይ ገበኖም ብዘይ ገበርዎ ነገር ከምዚ ጌርኩም ከም ከልብሲ ኣይተሳጉጉዎም እዚኣ ጽብቕቲ ዘረባ እንድያ ኣኪለ ሰማዕቱውን ምስኡ ተተሓባበሩን ተም ሰማዕትን ተም ኣብ ገዛ ለባማት ኮይንካ ለባን ትዛርቡ ዝበላውን ጽብቕቲ እያ እዚኣ ተዝበልኩውን ደገፍቲ ዘይኮኑ ኣብ ገዛ ኮይኖውን ከምዚ ዘይተገብረ ከምዚ ዘይኮነ ከምዚ ዘይተባህለ ነዚኣ ንኹልኩም ትምልከት እንድያ እዛ ባህላ እዚኣ ግን ዜጋታት ተሳጉጎም ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ህዝቢ ከዚ ኣይና ዘለና ኣብ ኣሜሪካ ጥራሕ ዘይኮነስ ነቲ ኣብ ኤርትራ ዘለውን ዓዊልካ ክትዛረበሉ ኣብ ኩናት ትግራይ ዝጠፍኡ መንእሰያት ሃለዋቶም ኣይተነግረን ስለምንታይ ኢሎም ኣይተዛረቡን ንእግሪ መገደይ ፀኒሐ ክዛረቡ የድሓን ናይ ሎሚ ሰሚናር ኣሎ እንዲ ኣብ ዳሕራይ ክውስኸል ግን ንእግሪ መገደይ ሎሚ እውን ከምኡ ዘሎ ኣብ ዝኾነ እዋን ሰብ ክዛረበሉ ይግባእ ኣኪለ ነዚኣ ሕልና ንግበር ኢሉ ኣሎ ፅቡቕ ተበግሶ ንኤርትራን ዝጠመተ ነቲ ኣፅናትን ኣብራስን ዝኾነ ቀንዲ ጠንቂ ዝኾነ ጉይለ ግን ብድፍረት ክዛረብ ክኽእል ኣለዎ መዓንጣ ክገብር ኣለዎ ከምታ ጀሚርዋ ዘሎ ለባም ምግዳፍ ምዃን ዘይኮነ ከም ዓሻ ምርኣይ ኣይኮነን ዝሞቱ ዘሎ ኣሕዋትና እወ ሰብ ዝገፋዕን ዝመወትን ብርጌድና ሓመዱ ዋጋ ዝኸፈለ እኮ ብርጌድና ሓመዱ ኣብዚ ሂወት ከፊሉ ወረቐቱ ተሓዲጉ ካብ ዓዲ ናብ ዓዲ ከም ዝባረር ኮይኑ ኣብ ቤት ማእሰርቲ ኣትዩ ዘሎ ነዚ እኮ ዕሸልነት በሃልትዮም በዓል ተወልደ ወለ ገብርኤል ይኹኑ ኣኪለኹን ኣብዚ ከባቢና ዘለዉ ከይተረፉ ኣጋፈርትን አንጨብጨብትን ናይ ጉጅለ ህግደፍ ተጋሩ ሕልፍ ሓሊፎም ልኡኻት ናይ ወያነ ዝብሉ ባእታታት እዮም ነዚኦም እዮም ዝሞቱ ዘለዉ እኮ ኣሕዋትና እንዲኦም ኣብ ኣፍሪቃ ኣብኡ ዝስደዱ ዘለዉ ማለት እዩ እቶም ዝሞቱ ዘለዉ ፃዕዱ ከዓ ክንዲ ሰብ ዝኾኑ ዘለዉ ስለዚ ከምኡ ክገብሩ ክኽእሉ ኣለዉ እዚኣቶም ከዓ ከመይ ገይሮም ሃጅሞ ከመይ ገይሮም ጓይዎ ነቲ ሰብ ርእይዎ ኣለዉ ፊስካ ኣለዋ ኣብቲ ጁባ ያላ እምበር ንኣሽቱ ፊስካ ተዓዲሉ ኣዋርሕ ገይሩ 2 ወርሒ ዝገበረ በዘን ዝተፈላለያ ዩኒናት ናይ ስራሕ ዝኾነ ከምኡ ምንቅስቃስ ክትሪኡ ከለኹም ነዘን ፊስካ ንፍሕወን ናይ መኪና ክላክ ግበሩ እቲ ሰብ እቲ ኮሚኒቲ ይመፅሞ እቲ ኮሚኒቲ ንገለገለ የድሕኖም እዩ ብዝኻልካዮ ኩርናዕ ቦታ እዚ እምበኣረ ረእይዎም እዮም እቲ ኮሚኒቲ እቲ ማሕበረሰብ እንታይ ገይሩ ዘጋጠመኩም ባዕሉ እቲ ምምሕዳር ከይተረፈ ዝዓደሎም እዩ ፊስካ ግበሩ ፍሉይ ፊስካ እዩ ነታ ፊስካ ሰሚዕኩም ረዳት ይመፀኩም ሰባት ከዓ ከም ዘድሕኑ እዚ ናይ ዓይኒ ምስክር እዩ ንህዝቢ ኤርትራ ኣብ ኤርትራ ንዘሎ ኤርትራዊ ኣብ ስደት ንዘሎ ኤርትራዊ ኣብ ዝኾነ ይኹን ኣብዚ ጀርመን ከይተረፈ ዕዳን ዕንዲዳን ኮይኑ ዘሎ መንእሰያት ኤርትራውያን ሕቆን ሓይልን ንኹኖም ኣጥቂጥኩም ዘለኹም ተበገሱ ተላዓሉ ንምባል ኮይንካ እውን ነቲ ሰልፊ ምድጋፍ መቸም ኣመራፂ እዩ ኣነ ካብቶም ቀዳማይ ድፋዕ ኣይክኸውንን እያ ግን ኣብ ሳልሳይ ራብዓይ ድፋዕ ኢልካ ምዃኑ እውን ከምኡ እውን ኣሎ ብዝኾነ እቲ ስለዚ ነዚ ኩሉ ኣብ ግምት እቲኻ እንታይ ኮይኑ ትብል እቲ ካልእ ሕብሪ كل جزء تيم تزخون دحريت زقتن. والسنة تا قدامي تستزارب كان ده سخون كودارجا نيركات تخون سي أو تسالسي روعي دفاع خوف من سوال كان يركان. متراخي حايش. كابزي مثلا. تبع لها كابزي مستافسي أو سالسي دفاع مخان حايش الكامو تزحزنا كان جرجن. متقعت تزمت توم سالسي روعين دفاع زنبور يوم زتقعون انت بتسلامه وسلفي توم بوليس نايزا عدي نايزا ختمه توم شريف نايزا ختمه توم ايز بهالو نايزا سدتنيا هادن زغبرو زلو كومو نتوم بدغ زمصو كابت سلامه وسلفي زلو حزبي وصاي بدحريت يوم نيروم كلهم بكل شنخ نايزا ختمه خبيبهم بدحريت يوم نيروم سو نتي اما حزن دحر كوينس نتي سالسي روعين دفاع مجمرا كحزوا امبارح كرات سمعتنا اذا سمعهم نايتنا حلنا مقسقاس هنديو اتنا حلنا ناي فرحات مخانه تولده ولا جبريل حق تزاريبو مچم اذا لاصغني مالت بيتراوያን اي تزاربن ግን ታጽብቅት መልሲ ዘሃቦ በድሕሪት ኮንካውን አይተርፈካኒ ተቀንድግን ምስታፍ እንዲዩ ነዚ ግን ናይ ላቅጽ ሰሓቅ ከማን ነሩ ተላቅጽ ታዩ እወ ፈሪሕና ነታዝበላ ዘረባ ናይ ምቅስቃስ ያታ አንተ ወይ ካ ሁሉ ሰብ ዘይወጽና ተባህለ ሆሎ ሕልና ባዕሉ ይደፋአካይ ሕልኑ ስለ ደፎ ታዘረባ በጭቅ ኢላ ወጽያ እንተ ዝመጽስ ብድሕሪት ምትሓባእኹ ተሓቢኻ ግን
ዘይተርፈካ ምዃኑ ግን ገሊጾ ማትዩ ዝኾነ ኮይኑ እዚ ንምባል እዩ ክብራት ሰማዕቲ ተወልደ ወለ ገብርኤል ብተደጋጋሚ ብዛዕባ እዚኣቶም ሞትን ኣብ ዝሓለፈ ብዙሕ ሰብ ዝዛረበሉ ዝነበረ ምሳሌ ዕንጨይቲ ቆሪፅኩም ተባሂሎም ኣይኮነን ብዘይ ሕጊ ነርኩም ሲ ኤርትራውያን ንህይወቶም ክነብሩ ኣብ ቀራና ሆዶ መንእሰይ ብዙሓት እንዲኦም ከምኣቶም ኣብ ከባቢ ጊንዳዕ ክትሃድም ፈቲንካ ኢሎም ተረሽኖም ብተመልከተለ ብዛዕባ እዚኦም ከም ጋዜጠኛታት ኣይተዛረብሎምን ኣልዒሎም ምዃን ኣይፈልጡን እዮም ንምንታይ ሕልኖም ስለ ዝቐበሩ ብረብሓ ዘይነብሩሉ ገዛ ኣብ ኤርትራ ስለ ዝሰርሑ ክነብሩ ስለ ዝደልዩ ማለት እዩ እሞ ነዚ ንእግሪ መገደይ ሎሚ ሴሚናር ናይ ጉጅለ ህግደፍ ብቆንስላዊ ጉዳያት ዝካየድ ኣሎ ኣብዚ ክትሳተፉ ትኮዲኹም ክትዛረቡ ዲኹም ኣጥቂጥኩም ክትምለሱ ትእዛዝ ሰሚዕኩም ጥራሕ ዲኹም ክትምለሱ ብዛዕባ ዝካየድ ዘሎ ብኤርትራ ሓደ ስለምንታይ ሰብ ይቅተል ኦም ቆሪፅ ካይልኩ ህይወት ሰብ ትቕፀል ሕጊ ተጥሒሱ ይቕፃዕ በጋባብ ካብኡ ተሪፉ ዘለዓለም ኤርትራዊ ክቅተልን ክእሰርን ገንዘብ ሃቡ ጥራሕ ክበሃል ስጋዕ ማእስ እስኪ ሕቶቱ ገንዘብ ከፊልኩም ቦንድስ ተኸፍለሎ ዝተዓመፁ ዘይተዋህቡ ስጋዕ ሕጂ ዘይተመልሰሎም ቀዳማይ ዙር ካልኣይ ዙር ሳልሳይ ዙር ተባሂሉ መሬት ተዋሂቡ ብዛዕባ እውን ኩሉ መዓልቲ ከም ሕቶላ ሕጂ መዓንታ ጌርኩም ተሓትሮ እዚ ተዘይጌርኩም ኣይንህበኩም ዶ ትብሉ ክትብሉ ተስፋ ገብር ሕቶታት ከተልዕሉ ዘረባ ተልዕሉ ከዓ ተስፋ ይገብር ይብል انتي تطلعنا ديما نبرنا وحلي اريتريا عبايتي من قلبنا يتبلي شام كدكوتو من دلي اريتريا عبايتي من قلبنا يتبلي شام كدكوتو من دلي انتي تطلعنا ديما نبرنا وحلي اريتريا عبايتي من قلبنا يتبلي شام كدكوتو من دلي كرة سمعتنا أبزي حانتي صحفت لا كان بباعي محبوركم إيرتراويان أبو شوتغاردن كبابي إني زبل أزي بحجي على إسران حميشان ورحادة كلتشان إسران شدشان صحفة حابريتا سلامتنا بمقدم طعنان سلامن رهوان كسانتن زلو وغزي عمته كلتشان إسران شدشان كون الكون منه بمقصال البروجكت أحداري بيت تمرتي أفامبو زملكت كوينو كلنا كم انفلت ناي عمت جزية ايو نيرو ايتي بروجكت كودا زتمدبه انت خوني دونجينا مجمارنا كوم اون ايتي زدلي بزحي جنزب جنا سلا زي ملئه كساب مودة ورحي سلسته كلتشعن عسران شدشتن عمت مرتناوي حو كم زلو ان حبرنا ايتي زقبر وفياتات ابرئسي ايتي ببولكي نخفلو وفيا كاب كاسا استوعلو كاب كاسا محبرنا اون عقمنا بزفقدو وفيا كنبركت امو اتي تدليو زلو امام كمالا الجامنا كن لقس باخبروت نحتت اتي زوفي وفيا عاب كلتا خامئتي كسفر سلزخونة نفس وكفنا مرقاقتي ورقت كن حتت كلنا اتي سدد كملو قبلت بانك اتحايزكم كتصدوا نتحساسب بتوسخون قطري مننتكم نحالفتي شماغلتات محبركم اب كبابي ناي زركبو زيغاتات قريتا محبركم كتبو شماغله محبركم دما زرزر اسمات ناي زخفلو ابالاتومن اب كبابيهم ناي زركبو زيغاتاتن طرنيفهم كروكبنا بتحتنا نلابو شماغله محبركم ايرتراويان شوتغاردن كبابيون عاوتنا حفاش يبل امبار كبرات سمعتنا ازي وجله هقدف تلا اختب زلوها قدم حجيون مريت كوهابوكم يلكم غوسغوسكم بوندسون غوسغوس انو نيرندي تي زنبرنالو جن نعوت سلة الماء عويل كام مزرب عجب مبالون نزي كسب حجي زي تخفلن مرت زي توهبن عند حلوه بيت تمهرتي تعاصيو ممهران زي بلو حجينا عافان بو امخنيها مليونات جنزب حاتيتكا ابي كم زوعل زي فلت
ናይ ሓሶት ቅድሚ ሕጂ ተደጋጋሚ ናይ ኮሮናውን ተባሂሉ ስለ ዝነበረ ዝተቆሶ ዘለኹ ነዚታት ሕጂ መንን ቅብልሲ ወፈያታት መሸቀጢ ቅጥፈት ስራሕ እንዲሁ ኣብ ሕሳብ ናይ 2 ካብ 100 ካኣትወልኩም እዩ ወፈያን 2 ካብ 100 ብምንታይ حساب ناكل تميتين دحركوي كابكل كاميتين دحركوي نوع طرح يملكت بزخونه خوينو جن اتسبح امبيل حنجيدو سلازولو صبوق كاغبره اصبيقو خاططو كبل غبو اب جبانا يبعل اساس اب جبانا يبعل كشاخ اتو تزي كوينو ناب حزب اتران ناي بحق بيت تمرت خسرح يكون بيت تمرتي منغستي كاب جباناي چاقيل زنبر زول حزب يكون نسرح بمحبراتن بتكارتن يونيفرسيتي افريسكان حتى زاونكو سمرا بيت تمرت خسرح يكون እሞ ሕጂ እዚ ኸዓ መትሓዝን መቆፃፀርን መፈራርሕን እዩ ዓዲ ክትከዱ እንድሕር ኮይንኩም እዚ ኣማሊእኹም ዝብል ሕቶ ንምምፃእ እዩ ከምዚ ቤተ ክርስቲያናት ናይ ተዋህዶ ዋና ናይ ህግደፍ ናይ ሃገራዊ ድሕነት ምምሕዳር ናይ ሃገራዊ ድሕነት ተባሂሉ ዝሰርሕ ሃገራዊ ጥፍዓት መሳርሒ ኮይና ምስመትኩም ፍትሓት ክንው ሕልፍ ሓሊፎም ኣብዚ ዓዲ ከይተረፈ የኣይ ፈታሕቲ ኮይኖም ገነ ዝኣቱ እንቋዕኳቲ መፍትሒ ኣብ ኢሎም ኣይኮነ ንርእሶም ኡስራት ንርእሶም ውጉዛት አባላትና እንተ ዘይኮንኩም ካርድ ተዘይብልኩም ፍትሓተ ቅዳሴን ገብረልኩም ኢና ከይሓፈሩ ኣብ ማይ ተኸስተ ሓረስታይ መፅኦም ከም ኣቦናን ኣያናን ሓውናን ገባር ጽቡቕና ዝኾነ ጽባሕ ከዓ ክንውዕል ኢና ኣብ ቀብረ ግን ሃዲሞም ከይዶም ኣይወዓሉን ምክንያቱ እሶም ተዘይመሪሖሞስ እቲ ካልእ ካህን ኣይኮነን እዚኣቶም ከዓ እዞም ናይ ጉጅለ ህግደፍ ሓባራዊ ስራሕ ዝሰርሑ ስለ ዝኾነ ዝብል ዘለኹ ዝሕውሶ ዘለኹ እዛ ልእኽቲ ናይታ ፅሕፍቲ ከዓ ተነፅሮን ተርእዮን እንተልያ ነዚ ኣብራስን ኣዕናውን ዝኾነ ጉጅለ ህግደፍ ተልእኽኡ እቲ ኤርትራዊ ይኣክል ኣብ ምባል ስለ ዘሎ ግን በርትዑ ደልድሉ እምቢ ከኣበሉ እወ ንፍትሒ እምቢ ንምልኪ ክበሃል ኣለዎ ክሳብ መዓስ ትም ክሳዕ መዓስ ምምዝማዝ ህዝቢ ዋጋ ከፊሉ ደም ከፊሉ ድስተማይ ሲኢን ዘሎ ዲጋታትን ረሃያታትን ተሰሪሑ ክትሰምዕ ኮለኻ ትስምብድ ስጋ መቸም እንዲዕ ከኣምን ኣይከኣልኩን በማዒት ዝጥቀስ ማለት እዩ ድሓን በዓል መዓልቲ ደምፅኦ ዝርዝራቱ ማለት እዩ ኮይኑ ግን ሰብ ድበት መሊኡ ከማን ሰብ ኣይሰተየሉ ሕርሻ ማይ ተጠቅመሉ በዓል ግርማይ ሲዩም 3000 ላም ሰብ ከይረአን ኣትየን ኣበይ ጠፋ ዘንለማ ዚኣን ዚአንዳን ተላማት ጠፍየን ሰብ ፀባይ ረኸበ ብራሓ ረኸበ ወላ ርጉእ ማን ረኸመን ጨቃውቲ መንግስቲ ዝኣክልቲ ጨቃውቲ 100 ጨቃውትን 10 ጨቃውትን ስድራ ቤት ስዋት ንፅጉማት መንግስቲ ዓድሉ ጨቃውቲ እዚ ዝብል መንግስቲ ኢልኩም ክትገብሩ ዝገንዘብ ናይ ድኻት ብዙኾነ ድሓን እዚ ያክል እሞ ደጊመ ክብሎ ዝደሊ ኤርትራውያን ክሳብ መዓስ ትም ክሳብ መዓስ ይሱቕ ይኣክል ንበል ከምቲ ዝበሎ ኣብ ገዛ ተሓቢእኻ ሕሜታ ለባም ኣየምስለካን እዩ ወረጃ ኣየምስለካን እዩ ጉጅለ ህግደፍ ኣብ ገዛኻ ኹን ምስኡ ኹን ኣሕቢር እዩ ዝበልዓካ ዓዲ ክትከዱ ከሎም ክሳብ መዓስም ብኸምኡ ትከዱ ዓዲ ክትከዱ ሞባይልኩም ደምሲስኩም ምስ በዓል ኩስቶ ተረኣይና ከይንኸውን ምስ በዓል ገለ ከይንኸውን ኣፍኩም ኣፍ ልብኹም ዘይትኸድሉ ዓዲ ገዛ ሰሪሕኩም መቐበር ሬሳ ክኾነና ህልዋት ምዉታት ክትኮኑ ህዝቢ ኤርትራ ብጠቕላላ ከማን ማለት እዞም ከምኡ ትብሉ ዘለኹም ሰባት ኩኑ ይኽብል ዘሊ ስለዚ እቲ ናይ መደባተይ ኣብዚ ክጠቓለል እዩ ፅቡቅ ቀዳመ ሰንበት ብዝቐረበ መደብ ከዓ ዕጉባት ክኮኑ ተስፋ ገብር እታ ደጊመ ክብላ ዝደሊ ግን ሕጂ እውን ኣብዚ ሬድዮ ሓሳብኩም ርእይትኹም ክትህቡ ትደልዩ ክፉት ምዃኑ ደጋጊመ ይሕብር ኣለኹ ርእይትኹም ክትህብሉ ኩሉ ነገር ክትብሉ ትደልዩ ብተረፈ ፅቡቅ ቀዳመ ሰንበት ምልኪ ፍረስ ሕጊ ንገስ ሰላም ንህዝቢ ኤርትራ ሰላም ንህዝቢ ዓለም ኩናት ይዳለውሉ በዓል ጉጅለ ህግደፍን ኣብይ ኣሕመድን ኣንጻር ኩናት ከዓ ኩልና ብሓንሳብ ኤርትራውያን ብቀዳምነት ስለ ሃገርናን ህዝብናን
ኢትዮጵያውያን ከዓ ብሓፈሻ ብኩሉ ተጋሩ ኢትዮጵያውያን ብትኩሉ ሕጂ ተጋሩ ምሓሩ ገለ ክብላ ይኮንኩን ኣብ ሱዳን እዚ ኸይድ ዘሎ ረብሓ ናይቶም ረብሓታት ዝደልዩ ዘለው ንዓና ጣፊኦም ብዋጋ እና ወርቅናን ንብረትናን ክዘብቱ ዝደልይዎ ዘለው ብሓባር ዓገብ ክንብል ይግባአና ዓገብ ንበል ዳወልኩ ፅቡቅ ቀዳሚ ሰንበት ድሓንቀን እዩ بسني منيا كورا سمعتي إذا درافي محمد علي أطفئ مزولو جل هكدفهم قديم سنة أباباوي